اللہ تعالیٰ ایندی زندگی وچ، ایندے علم وچ، ایندے کاروبار وچ برکتاں عطا فرماوے۔ ساݙی دعا ہے جو ہݨ میں انہیں دے ہک نظم لکھی ہے، ہک بند لکھے، او عرض کریندا پیاں۔ پہلے تے اے ݙسیساں جو اساں دھوکے ٻہوں کھادے ہن، ساکوں ہر کہیں لٹے، سرداریں اپݨے لٹے، غیریں لٹے، میں کیندا کیندا ناں گھناں۔ ہݨ تک اساں لٹیندے رہ ڳئے ہیں، انشاءاللہ ہݨ نہ لٹیسوں۔ ہر گودا دل دا گندرا ہے، ساکوں ہر ہک ڳاٹے ترٹ کھادے۔ کہیں کلہا تھی کے کھادا ہے، کہیں نال رلا کے جٹ کھادے۔ میں ڈھیر یا تھولا کیا آکھاں، ساکوں جئیں کھادے اݨ کھٹ کھادے۔ کہیں منصف ٹالا نہیں کیتا، جیندا واج لڳے ہݨ لٹ کھادے۔ انشاءاللہ ہݨ نہ لٹیسوں۔ جو حق والیں کوں حق مل ویسی، ہݨ حق والیں کوں حق مل ویسی، ساݙا لیڈر اینجھا قاضی ہے۔ ساݙا ایں ستا بھاڳ جڳایا ہے، کیتی ایں ساݙے دل دی سازی ہے۔ اساں کھنڈ تے کھیر رہ ویسوں، ہوسی رب دی ذات وی راضی ہے۔ اساں منصف ٻہوں خوش قسمت ہیں، ساݙا لیڈر نیک نمازی ہے۔ اور اپݨی قوم کوں، پوری قوم کوں عرض کریندا پیاں جو ہک جا تھی ہک سٹھے تھیوو، ہک جا تھی ہک سٹھے تھیوو، ایں اتحاد دے وچ نہ مٹھے تھیوو۔ قوم دی جیکر عزت چاہندو، ہمت کرو کٹھے تھیوو۔ قوم دی ہک چیف صاحب دے نظم لکھی میں جیڑھی، او سݨویندا پیاں۔ ساݙی جند تے ساݙی جان چیف ساݙا ہے ناصر خان، چیف ساݙا ہے ناصر خان۔ اے ہے ساکوں جان توں پیارا، پیارا وی ہے ڈھیر سارا، اے ہے ساݙی اکھ دا تارا، غریبیں دا اے ہے سہارا۔ رب دی ہووس نت امان، ساݙی جند تے ساݙی جان چیف ساݙا ہے ناصر خان۔ چیف کت واسطے ویسی، کیوں بݨائے سے، جان کنوں وی زیادہ پیارا ہے، اوندی وجہ عرض کریندا پیاں۔ نہ ہے دھوکے باز مداری، نہ مطلب دا یار پجاری، ہر غریب نال ایندی یاری ہے۔ قرآن مجید دا قاری، راضی ہووس رب رحمان، ساݙی جند تے ساݙی جان چیف ساݙا ہے ناصر خان۔ نہ کوئی دل وچ یار فتور ہے، بالکل دل دا صاف ہے، گندرا نہیں دل دا، سچ الویندے۔ جیویں ٻاہروں وے دل دا وی ایویں، اندروں دا صاف ہے، ٻاہروں دا صاف ہے، نیک نیت آدمی۔ نہ کوئی دل وچ یار فتور ہے، نہ اے بندہ کوئی مغرور ہے، چہرہ ݙیکھو ݙسدا نور ہے۔ ایندا ہر حکم منظور ہے، منیسوں ایندا ہر فرمان، ساݙی جند تے ساݙی جان چیف ساݙا ہے ناصر خان۔ عرض کریندا پیاں، سچ الویندے سچا فرد ہے، اے تاں غیرت مند ہک مرد ہے۔ ساری قوم دا اے ہمدرد ہے، ہر مظلوم دا اینکوں درد ہے، روز کریندا ہے ارمان، ساݙی جند تے ساݙی جان چیف ساݙا ہے ناصر خان۔ مقطع عرض کریندا پیاں، اے ہے نیک نمازی عابد زاہد، نیک نیت تے مرد مجاہد، ایہو بندہ ٹکرے واحد، منصف رب دی ذات شاہد۔ اینجھے چیف توں جند قربان، چیف ساݙا ہے ناصر خان، ساݙی جند تے ساݙی جان، چیف ساݙا ہے ناصر خان۔ میں سارے بھراویں کوں اپیل کریساں دعائیں وچ۔